میں اماں کوں آکھیم، ابے کوں منا، خود منوائم، نہیں منیندا میں ہوں۔ جانو، میرا بچہ۔ ابا۔ جی، جی، مٹھا سئیں، کیا تھی ڳیا ہے؟ اے، مٹھا سئیں، مٹھا سئیں، مٹھے سئیں دا ککھ نہیں۔ کرنی ہے تاں ݙس میکوں، میں مٹھے نال ڳالھ کرینی آں۔ ظاہری ڳالھ ہے اماں، میں 22 دا تھی ڳیا، کجھ سوچو۔ منا، منا، منا۔ چلو، تیرے کیتے ویلی آں، میں کوشش کرینی آں۔ ہاں، اچھا، آ، میں ذرا ہاں، کم منا۔ مٹھا۔ مٹھا سئیں، سر اتھاں لڳی نو، سراݨے تے، سراݨے تے۔ او ابا، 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 سمو، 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 ابا، سمو، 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 سمو۔ خیر ہے، میں جیندا یا کوئی خواب ݙیہدا ٻیٹھا ہیں؟ جیندا ہی، جیندا ہی۔ نہ، نہ، میں نہیں، نہیں۔ میں تیرا سر دی۔ ہاں وے، میں جیندا۔ ہاں، ہاں، ہاں۔ اے ول خواب تھی۔ اے کیا؟ سچ کی؟ ابا۔ میکوں لڳے جو تساں تھکے پئے وے۔ تہاکوں نندر ݙاڈھی پئی، میں کہم چلو تھوڑا گھٹ۔ ابا، ابا، اے لت تے کر، ادے کر، ادے کر، ادے کر۔ نہ، نہ، اے گوݙے تکلیف ہے، رہݨ ݙے۔ اچھا، اچھا۔ خیر ہے، خیر ہے۔ کجھ کائنی، کجھ کائنی۔ ماں پتر ہے۔ کوئی میں ذرا سا آکھے بھئی چلو۔ نہیں، ذرا جیہا تاں، ذرا اچ کوئی ٻہوں وݙا کھڑا ہوسے۔ کیڑھی کھڑی ڳالھ کھڑی ہوسے، کٹھو جیڑھا وچ ٹکور ہے، کٹھو کیا ہی وے، خیر ہے؟ نہ، غصہ تاں نہ کریسو نا۔ غصہ؟ ہائے ہائے۔ غصہ تاں میں پہلے وعدہ کر۔ ٻولݨ تاں ݙتا کر۔ اچھا، اچھا۔ غصہ؟ پہلے میرے کیڑھے غصے دی اتھاں ویلیو ہے، جیڑھی ہݨ میں ول غصہ کریساں، ہیں؟ اچھا، ہݨ توں پیر چھوڑ میرا، کیا ہے، خیر ہے؟ ہاں، اتے کتنے؟ ہاں، اتے نہ، توں چھوڑ، میکوں چھوڑ۔ اڑی، ڳالھ سݨ میری، کیا مسئلہ ہے؟ اے مسکے کیا دے؟ پہلے وعدہ کر، غصہ نہ کریسیں۔ ہݨ کیا دا مسکا ہے؟ ہائے ہائے، مٹھا سئیں، کجھ کائنی، بس تساں پہلے وعدہ کرو کہ غصہ کائنا کریسو۔ نہ مراد، میں تاں ٹیکہ لوایا۔ او سوری، میکوں پتہ کائنا۔ اچھا، ہݨ توں چھوڑ میکوں۔ ڳالھ ݙسو، حقیقت کیا ہے؟ مٹھا سئیں، پہلے تساں وعدہ کریسو، غصہ کائنا کریسو۔ ولا ماری، میں تیکوں آکھی میں ٹیکہ لوا آیا۔ او، میں بھل ڳئی ہاں۔ کیا مسئلہ ہے، ݙس کیا ہے؟ میں کیویں، میں، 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 او ٻکری، میں، میں نہ کر ٻکری آلی کار۔ تے توں ݙس چا۔ ابا سئیں، ابا سئیں، اے مٹی لڳی کھڑی، مٹی، مٹی۔ اچھا ابا سئیں، میں سوچیندا پیا ہم کہ اماں تھک ڳئی ہے، کم کر کر تے گھر دے، جھاڑو، برتن، ٻکریاں۔ ابا سئیں، ول اوندے واسطے کوئی حل کڈھوں۔ حل تاں ہے میں کنے۔ بڑا سوہݨا حل ہے۔ اچھا، وݙا سا۔ توں اپݨی ماں نال کم کرا گھدا کر، اوندا ہتھ ونڈا گھدا کر۔ اگر او تھاں دھویندے توں جھاڑو چا ݙتا کر، ہیں؟ او کپڑے دھویندے توں کنی چا پکئی کر، ہیں؟ او اٹا رسیندے توں روٹی چا پکئی کر۔ کم تاں ونڈیج ڳیا تیݙی ماں دا۔ ابا سئیں، تہاݙی ڳالھ صحیح ہے، لیکن میں آکھیں نا، او اماں ہݨ روٹیاں پکیندی ہے جہاز آلی کار، بھاڄی پکیندی ہے، پتہ نہیں لڳدا، بھاڄی کھمدے ٻیٹھوں، پاݨی کھمدے ٻیٹھوں۔ او ٻڈھی تھی ڳئی ہے نا۔ تے ول میں کہنا کہ ہیں گھر دے وچ ہک ٻی گھونگھٹ کڈھ تے آ ونڄے۔ اچھا، ہݨ ہیں عمر اچ میں ٻئی شادی کریساں۔ چلو میں کریناں، توں راضی ہے؟ تساں کوں نا، میں میری شادی۔ ہیں؟ اوئے نامراد، تیݙی شادی؟ اوئے نہ کھٹے نہ کماوے تے دھماں گھتی آویں، ہیں؟ کیا دی شادی وے تیݙی؟ اے کیا اڑی، اے خوشامد ہی سب کوں پیندی ٻیٹھی آویں، ہیں؟ او آکھیندے میں جوان تھی ڳیا، 22 سال دا تھی ڳیا، میری شادی کراؤ۔ گھن 22 چا مٹھا اوندی شادی۔ اوئے تیرا دماغ خراب ہے، پرائی دھی بھیݨ کوں گھن آواں، ول ہوندا رووݨ میں روواں۔ اوئے خدا دا ناں منو، جے تئیں کوئی کم کار نہیں کریندا، میں ایندی کوئی شادی نہیں کریندا۔ کیا او آکھیندا پئے میں کمیساں، میکوں وݙی وݙی فیکٹریاں کمپنیاں والے میکوں پئے او کیتی کھڑن۔ کیا کیتی کھڑن؟ ہائر کیتی کھڑن، کیا بلا ہوندی ہے۔ اوہا کیتی کھڑن، وݙی کمپنی والے ہائر نہیں کیتی کھڑے، ہیکوں فائر کریسن سارے۔ جیڑھا ایندے حالات ہے۔ ابا سئیں، او پرے کونی، اپݨا چچا، چچا دینا ڳنے چھلیندے، تہاݙے واسطے ڳنڈھڑیاں گھن تے امدا، مٹھیاں۔ ہوں دھی ہے۔ اوئے۔ حنا، حنا ناں ہئی سی، حنا ناں ہئی سی۔ حنا میں ڄاݨدا، میݙے ہتھے دی پلی ہوئی ٻالڑی، میں نہیں ڄاݨدا اوکوں؟ واہ۔ توں ہوندے نال پرنی سی؟ ہاں۔ پتر، ہݨ اے خواب چھوڑ ݙے ݙیکھ۔ میں او تئیں تیکوں کائنا پرنیساں، جے تئیں توں میکوں کما تے کائنا ݙیسیں۔ چل، نکل اتھوں۔ مٹھا ایویں نہ کر۔ چپ کر، دفع تھی، دفع تھی۔ میݙی اکھیں توں دور تھی ونڄ۔ میں آہداں، میکوں توں بھاندا ہی نہیں پیا۔ نکل اتھوں، نکل۔ اڑی، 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 تیرے تے میں ناسا بھن رکھاں دل آہدے۔ چل پرے تھی۔ او پرے تھی وے، میں تاں دفع تھی وے۔ اوئے اٹھی وے، اٹھی وے، اٹھا، اٹھی نامرادا۔ کم نہ کاج دا دشمن نہ آئے تاں میری شادی کروا ݙیو۔ ہیں؟ نکل وے۔ چھڑ ڳئے نامراد نہ ہووے۔ ݙیکھو یار، کیجھا زمانہ آ ڳیا۔ ہیں؟ ہݨ ایہو جے ویلے دی میں شادی کرا ݙیواں، پچھے ساری زندگی او آوݨ والی شودی دا بھوڳ میں بھوڳاں۔ ہیں؟ بڑے ظالم لوگ ہوندے ہن جیڑھے نکمی اولاد کوں پرنا ݙیندے ہن۔ مطلب او پرنا تاں ݙیندے ہن، تے جیڑھی دھی بھیݨ ٻاہروں آندی ہے، ساری زندگی اوہا روندی ہے۔ میݙے ہوندے شادی نہیں تھی سڳدی، جے توں کمیسیں نا، تیݙی شادی تاں شادی، میں تیکوں ایویں تھوڑا جیہا نکاح ہی نہ پڑھواواں تیݙا، کوئی تھی میں تیݙا گھوگھا نہ ݙے رکھاں۔ ابا، میں شادی کریساں تاں ہناں نال کریساں، نہ تاں ول اپݨے آپ کوں مار ݙیساں۔ او نی ٻڈھا جݙݨ گھوڑی چڑھیا کبا۔ ہاں، مار رہے توں اپݨے آپ کوں۔ اتنی غیرت کائنی تیݙے اندر جو توں خود کوں مار گھتیسیں۔ اماں۔ کیا ہے؟ خیر؟ تیݙی وجہ توں ابے تے ڳیا۔ ہݨ منا آؤں کوں۔ تے او کیا نکاح ہے؟ توں اپݨے ابے کوں کہنا گھن تے میں آکھے تیݙی وجہ توں ڳیا۔ اپݨی وجہ توں ڳئی۔ او نہیں منیندا، میں کیا کراں؟ بھلا غصے والا ہے تے۔ توں منیسیں ٻیا، ٻیا توں محلے والے آ تے منیسیں۔ توں منیسیں۔ ایکوں منا، ایکوں منا۔ اے تاں نہیں سمجھ آندی پئی، ݙانگ مریسے، میرا سر پھاڑ ݙیسی۔ میرے کولوں نہیں منیندا۔ توں آپ کوئی ترلا کر تاں کر۔ میں کیا کراں؟ اماں میری ڳالھ سݨ۔ ہاں۔ ابا نہیں منیندا۔ ہاں۔ تے ول میں کیا؟ میں کیا کریسیں میں؟ ٻکری بݨ ویسیں کیا؟ ہوں بھڄا ویساں۔ گھر چھوڑ ویساں۔ اے جہان چھوڑ ویساں۔ ابے ڳالھ سݨ شاہنواز۔ ہاں بھائی، ہݨ میں کراں کیا؟ ایں حد تک ایندا عشق تھی ڳئے۔ مٹھا۔ جی سئیں جی۔ او سئیں، تہاکوں تہاݙے کھاد دے پیسے تہاݙی دکان تے پڄ ویسن۔ مٹھا سئیں۔ ٹینشن نہ گھنو۔ ہاں۔ مٹھا۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ اللہ بیلی سئیں، اللہ۔ مٹھا۔ یہی خیر ہی، ادھر کا کڈوا چھوڑی میرا۔ او ڳالھ کرݨی ہے تیرے نال۔ کیا ڳالھ کرݨی ہے بھائی؟ کیا ہی؟ من ونڄ اوندی شادی کیتے۔ او کہندے نہیں تاں میں اپݨے آپ کوں مار ݙیساں۔ ݙیکھ لیلا، میری ڳالھ سݨ۔ ہاں۔ میں اوندی شادی ہوں ویلے کائنا کرویساں، جیڑھے ویلے تئیں او کوئی کم نہیں کریندا۔ کم کریسے، کجھ بݨیسے، میکوں ݙکھیسے تاں ول میں شادی کریساں۔ میں پرائی دھی بھیݨ کوں جو گھن آواں، او ساری زندگی اتھائیں ٻہہ تے میکوں رووے ٻیٹھی، ہیں؟ او مٹھا، او کماوݨ توں پہلے اپݨے آپ کوں کجھ کر ݙیوے تاں۔ او آہدے میری شادی کرو چا، ہوں توں بعد میں وعدہ کریناں کمیساں۔ او کجھ کر ݙیوے، اوکوں آکھ کجھ نہ کر، کم کر۔ او کریسے۔ کم کرے، میں اوندی شادی کرا ݙیساں۔ کریسے ضرور، لیکن آہدے میں کم کائنا کریساں، ٻیا کم کریساں۔ کیا ٻیا کم کریسے؟ اونکوں بھڄا آسی۔ ایہو جی جرات کائنی ہوندے۔ تے او چھوہر کوئی پاگل کائنی جیڑھی ہک چندرے نال بھڄ پوسے۔ سمجھ آئی؟ تیکوں پتہ کائنی اڄ کل دے عشقاں دا، بس پتہ نہیں لڳدا، ٹھا پھا کر ݙیندن۔ میں ول ٹھا پھا کر ݙیساں، ہاں۔ مٹھیا، توں کیوں نہیں منیندا؟ مذاق اچ ڳالھ کوں گھن ویندیں۔ تہاݙی مطلب ڳچی گھٹ رکھݨی میں تیکوں آکھ۔ توں کیوں نہیں منیندا؟ تیکوں عقل ہے؟ میرا ہک پتر ہے مٹھا، اگر اوکوں کجھ تھیا تاں یاد رکھیں، تیرے نال ہی ٻہوں کجھ کر ݙیساں میں۔ تے میݙا وی ہک پتر ہے، تے میں وی ہوں ویلے پرنیساں جیڑھے ویلے او کمیسے۔ اے ول ڳالھ بھل ونڄ توں کماسی۔ اچھا، بولو، اے وی بھل ونڄے جو میں اوکوں پرنیساں۔ مٹھا ایویں نہ کر۔ ہائے، مٹھا ایویں نہ کر، مٹھا اونویں نہ کر، مٹھا اوندی شادی چا کر۔ کیوں کراں میں اوندی شادی؟ ہݨ چپ کر ٻہہ، شادی دا ناں کیتو نہ تاں میں تیکوں طلاق ݙے ݙیساں، ہاں۔ مطلب توں اپݨی شادی ولا کرݨ دی نیت وچ ودیں، میکوں طلاق ݙیسیں؟ ݙے، میں تیکوں گھوگھا ݙے ݙیساں۔ ہاں، ہیں کنوں چنڳا گھوگھا ݙے ݙے۔ اللہ دی قسم، میں ہیں کنوں مر ونڄاں چنڳا ہے۔ دماغ ہی کھا ویندے کھا کھا۔ نامراد ماری گوݙے تے ڳئے، پہلے گوݙے اچ درد ہے۔ پتہ نہیں کہ اللہ سئیں انہیں کوں عقل ݙے، انہیں کوں تاں عقل ݙے میݙا اللہ۔ میݙا تے چیتا پی ڳئے۔ نہ، توں اتھاں کیویں؟ شاہنواز، میں اپݨا گھر چھوڑ تے آ ڳئی ہاں اتھاں۔ حنا، میکوں پتہ ہے، میں تیݙے بغیر، توں میݙے بغیر نہیں رہ سڳدی، لیکن گھر چھوڑ تے اے کیا کیتی؟ یار، میݙا ابا نا، او اللہ رکھے والے پتر نال میݙی شادی کرویندا پیا۔ اللہ رکھیا؟ او بلو۔ بلو، اے میں کونا تھیوݨ ݙیساں۔ لیکن اتھاں میݙا ابا اپݨی کونا تھیوݨ ݙیسے۔ میݙی ڳالھ سݨ، کل دی ڳالھ ہے، اتھی ٻیٹھے ہاسے، پیٹ گھٹے، تلی پاتی ہے۔ میں کہیا، ابا، میݙی حنا نال شادی کروا، لیکن ابا ٹس توں مس نہیں تھیا۔ ول میں وی آکھ ݙتم کہ میں شادی کریساں تاں حنا نال کریساں، لیکن ہݨ توں اچانک اتھاں آ ڳئی۔ ہݨ ابے کوں پتہ لڳیا۔ ہک منٹ، اماں، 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 اماں۔ او کیا تھی ڳئے؟ آہدی پئی آں۔ کیوں ہے؟ اماں، حنا، حنا، حنا۔ اے کیویں آ ڳئی ہے؟ گھر ہی ہے۔ پتہ لڳا مار گھتے تے کوئی، میں کوئی۔ اماں، جو وی ہے، توں تیݙی نونہہ ہے، ایکوں سنبھالا۔ پتہ ہے نونہہ ہے میݙی، لیکن اے تیرے ابے دی اجازت توں بغیر میں کیویں ایکوں گھر چ رکھ سڳدی ہاں؟ میں اے بیگ کی چاتی ودی ہے؟ اے سامان، اے کیا کیتے توں؟ ماسی، میری ڳالھ سݨ۔ ہاں۔ میرا ابا نا، او اللہ رکھے دے پتر نال شادی کریندا پیا میری، بلو نال۔ او نشئی ہے، بھنگئی ہے، تاش کھیݙدے۔ ہاں، تے او توں اپݨے ابو کوں سمجھاویں ہا نا، اساں ولا رشتہ گھن تے تیرے گھر آؤں نا، اے توں کیا کر ݙتی؟ تساں پتہ نہیں کݙاں، او اڄ میرا نکاح تھیندا پیا ہئی۔ نکاح تھیندا پیا۔ ابا، کونا، کونا، میں ایندا نکاح کونا تھیوݨ ݙیساں۔ ایندا تاں کونا تھیسی، لیکن اپݨا جنازہ ضرور چوسیں اتھوں اڄ۔ ماسی، کجھ کر۔ توں ابے اچھا، رکو، رکو، میں سوچاں، میں کراں تاں کراں کی؟ ہݨ کی میں اوکوں ݙساں میں؟ مٹھا، مٹھا جتنا مٹھا لڳدے ہے، کہنا مٹھا اتنا۔ ماسی، ہاں۔ چاچے کوں منا چا۔ چاچے کوں کیویں مناواں، اے تاں نہیں سمجھ آندا پیا۔ میں مر ویساں شاہنواز دے بغیر۔ ہاں، اللہ خیر کریسی، اللہ خیر کریسی۔ اچھا، میں اپݨا گھر بار چھوڑ کے شاہنواز، سب کجھ آئی۔ شاہنواز، میں ہݨ کیا کراں؟ میں تیرے پیو کوں کیویں ݙسیساں؟ ہݨ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ کوئی شے نہیں سمجھ آندی۔ توں سوٹ دا کیا میں نا؟ ہاں۔ ہݨ میں تیکوں جتی وی گھن ݙیساں، ہاں۔ سرخی وی گھن ݙیساں، تمام میک اپ گھن ݙیساں۔ میݙے ہݨ ایں سچویشن توں اساں کوں کڈھ۔ ابے کوں منا۔ کیویں مناواں؟ سوٹ ٹوٹ، سوٹ، بالا سوٹ کوں۔ ہݨ سدھا سدھا میرا کفن آوݨے۔ اے میں تیکوں ݙسیندی پئی ہاں۔ اے تساں کیا کر ݙیڑی حنا، میں توں کیا کر ݙتی؟ میکوں مناوݨ تے ݙیوے ہا مٹھے کوں، میں ڳالھ تاں کیتی کھڑی ہاں میں مٹھے نال۔ شاہنواز، توں ایندے نال رابطے چ تاں میکوں ݙسیں ہا نا، جو اساں ڳالھ کریندے پئے ہاں۔ میکوں نہیں پتہ، اچانک آ ڳئی اے، ایندا نکاح تھیندا پیا اڄ۔ ہولے ہولے مٹھا ہو ڳیا، مٹھا، اے والیاں نویاں گھن ݙیساں، نویاں گھن ݙیساں، اماں، ابے کوں منا۔ بچسوں تاں پیسوں نا۔ اے کون ہے؟ اے کون آئی کھڑی ہے؟ مٹھا، مٹھا آ ڳئی۔ آ ڳئے مٹھا سئیں؟ ہاں، میں آ ڳیا۔ اے کون ہے نکی بابا؟ اے مٹھا سئیں، اے ہے نا، اے حنا ہے۔ ہاں، اے تاں حنا ہے۔ جی ہاں۔ آ، حنا۔ اے اتھاں کیا کرݨ آئی ہے؟ او مٹھا سئیں۔ ابا سئیں، میں اپݨا گھر چھوڑ تے آئی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ توں اپݨا گھر چھوڑ تے آئی؟ کیا واسطے چھوڑ آئی اپݨا گھر؟ شاہنواز واسطے۔ ہیں چندرے کیتے چھوڑ آئی؟ ہیں؟ اوئے، تیکوں ذری عقل نہیں آئی؟ توں اپݨے ماں پیو دی عزت آلی پڳ تے پیر رکھ تے ہیندے کیتے آ ڳئی؟ اوئے، اے تاں آپ کہیں لائق کینی، کہیں لائق کینی، تیکوں کیا ݙیسی؟ ابا جی، میری شادی ٻئے پاسے کریندے پئے ہن۔ میں شاہنواز دے بغیر نہیں رہ سڳدی۔ ابا سئیں، اڄ انہیں دا نکاح ہے، اے ہیں واسطے تاں آئی ہے، تے تساں مہربانی کرو، اپݨی اولاد تے رحم کھاؤ، میری شادی کرواؤ، کرواؤ، کرواؤ۔ میں شادی بالکل کرویساں، ضرور کرویساں، پر ایویں نہیں جو اے گھر کوں چھوڑ تے آ ونڄے تے میں ایکوں اپݨے گھر چ رکھ گھناں۔ نہیں، اے اساں غیور غیرت مند سرائیکیاں دی ریت کینی۔ میں ایندے گھر ویساں، ایندے پیو کولوں ایندا رشتہ منگساں۔ جیکر او رشتہ ݙے ݙیسے تے میں ایکوں پرنا تے ایں گھر اچ گھن آساں، اپݨی نونہہ بݨا تے۔ جیکر او انکار کر ݙیسے تے ول میں ایکوں ایں گھر اچ ایویں کائنا گھن آساں جیویں اے آئی ہے۔ کیوں جو اڄ جیکر اساں کہیں دی دھی بھیݨ کوں بھڄا تے گھن آیوسے، تے کل کوں ساݙی اپݨی کوئی عزت وی گھروں ونڄ سڳدی ہے۔ اے دنیا مکافات عمل ہے، جیجھی رہیسو، اوجھی کٹیسو۔ حنا دھی، توں میݙی دھی آلی کار، تے میں تیݙے پیو دی منت کریساں چا، اونکوں راضی کریساں۔ جیکر ساݙی نیت سچی ہے، تے اللہ وی ساݙا ساتھ ݙیسی۔ توں گھر ونڄ، ونڄ، ونڄ تے ایندے گھر کوں چھوڑ آ۔ او ہیں ڳالھوں شاید تیݙی ایہا چنڳائی ݙیکھ تے اوندا دل وی تیݙے کیتے موم تھی ونڄے تے او ایکوں تیݙے نال پرنا ݙیوے۔ ہک ڳالھ یاد رکھیں حنا دھی، جیڑھیاں چھوہریں گھروں بھڄ تے شادی کریندن نا، او ہوں کٹی پتنگ وانگ ہوندن، جنہاں کوں جیڑھا جیڑھے ویلے کتھائیں وی لٹ گھنے۔ تے لہذا میں نہیں چاہندا جو توں کتھائیں ونڄ تے لٹیجیں۔ ونڄ اپݨے پیو کنے، ونڄ، گھن ونڄ۔ اللہ اوندے دل اچ رحم پاسی تیݙے کیتے۔ بھڄا ابا سئیں، بھڄا۔ او حنا۔ پیو تیرا صحیح آہدا پئے۔ ونڄ کوئی عزت میں گھن وینا، گھن وینا۔ او حنا۔ شکر کر جو اے جیڑھا کم تھیندا پیا، ہیندے کنوں اللہ ساکوں بچا چھوڑے۔ ہاں، صحیح آہدے پئے مٹھا۔ دعا کر جو ایندے پیو کوں ہیندے حال تے رحم آوے۔ ہاں، واقعی۔ ماء پیو ٻہوں وݙی غلطی کریندے کہ اپݨی دھیری کوں اپݨی مرضی نال پرنا چھوڑیندے۔ نہ، دھیری بھیݨی کوں جݙاں وی پرناؤ، انہیں دی مرضی ضرور پچھ گھنو۔ جیڑھا ماء پیو مرضی نہیں پچھدے، پچھے ول انہیں دی دھیاں کوں ایہو جیہا قدم چاوݨا پوندے۔ تے جݙݨ ایہو جیہا قدم چا کھڑدن، ول اوہے ماء پیو نہ جیندن، نہ مردن، نہ جیندن، نہ مردن۔ فون کیندا آ ڳئے؟ اے تاں شاہ نواز the phone ہے۔ سݨو، سݨو۔ وعلیکم السلام۔ ہاں، کیا ہے؟ ہیں؟ دین راضی تھی ڳئے؟ واہ جی واہ۔ میں تیکوں آکھیا ہی نا جو تیݙی چنڳائی ݙیکھ تے او ضرور راضی تھی ویسی۔ ݙیکھ گھن پتر، چنڳائی دا صلہ ہمیشہ چنڳی اچ ہی ملدے۔ بے شک۔ میں ہݨ تیݙا رشتہ آپ ونڄ تے منگساں۔ ہݨ حنا میݙی نونہہ بݨسے، تیݙی ذال بݨسے۔ تے تیݙی ماں نال رل تے کم کریسے، تیݙی ماں دا ہتھ ونڈیسے۔ ہاں، او مبارکاں ہوون، او لکھ مبارکاں۔ دین کوں نمبر ݙے۔ او دین، اے تیݙا احسان ہے یار۔ چنڳا کیتی، تیں اپݨی دھی دی سدھرے دا خیال رکھے۔ اللہ تعالیٰ انہیں دی جوڑی کوں سلامت رکھے۔ آمین۔ اللہ بھائی۔